شمولیتی پروگرام کے اختتام سے قبل میں چودھری شیبان بڑھوا سے مرحوم ندیم روپیال جاوید صاحب فوجی الیاس ماسٹر احسان مرحوم اور نمبردار نیاز مرحوم کے سال ثواب کے لیے جناب عثمان عتیق صاحب سے گزارش کروں گا کہ ان کے سال ثواب کے لیے دعائے مغفرت کریں. جناب عثمان عتیق صاحب. آمین. اللہم صلی علی سیدنا مولانا محمد و سیدنا مولانا محمد وبارک وسلم صلی علیہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وانثانا. اللهم من احييته منا فاحيه على الاسلام ومن توفيته منا فتوفه على الايمان. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. صلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ محمد وعلی آلہ واصحابہ وازواجہ واہل بیتہ اجمعین برحمتک یا ارحم